Bismillahirrahmanirrahim. Babül mübtedei vel xeberi. Mela Abdullah. Hâzâ babül mübtedei vel xeberi. Bêje. Babu xeberê mübtedei mehzûfe. Hâzâ ye. Bêje bêje. Eyb çî te xwe qet bêje. Bêje xeberê mübtedei mehzûfe. Hâzâ ye. باب خبرك المبتدأ محذوفة بهذا. و mübtedei والمبتدأ خبره ناصب جمع المبتدأ يسمى babül mübtedei. Mübtedei beçe. مضاف إليه. Bêje muzaf ileyh çima جمع المبتدأ يسمى. yanlış e. İşte got şey yanlış yanlış e. Babül mübtedei vel xeberi tüne zori. Burada باب المبتدأ بس. şey müpteda u yazıyorsa da o yüzden. Ya yanlış yazıyor yani. Evet. İşte ne kutu bereci. Evet. Vel xeberi atasen mübtedei. Evet. تمام. المبتدأ مبتدأ هو الاسم المرفوع العاري عن الأوامر اللفظية. مبتدأ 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 هو شيء آه، المبتدأ بس. المبتدأ مبتدأ هو هو جم- آه، أوجي مبتدأ بري قوتو بنزري بي. evet. مبتدأ هو مبتدأ ماذا كلام لو ناخذ بمبتدأ هو مبتدأ عين سعين معنوية. الاسم المرفوع اسمه خبره نبي جملة اسمه خبره هو جملة خبره مبتدأوية. ها جاء المرفوع صفته اسمه العاري أو صفته. عاري شيء ماذا مبتدا شيء اسم مرفوع خالية خالية شيء تعزية يعني خالية شيء عن العوامل متعقب خالية متعقب عارية نوري جار موجود عوامل شيء عامل كل لفظينه أو صفة عوامله. Evet. فهم كير؟ Evet. مبتدا شيء اسمه مرفوع خالية عامل لفظية عامل لفظي كان إن وكوانا ظن. Evet. سر تنن. عالي مبنية نفس كده. شما لما مبنية تقديرية. بلا تقدير. بيجي تقديرية وكقاضية. والخبر خبر شيء هو ماذا والخبر خبر هو خبر يساوي مبتدا حدوج مبتدا الاسم المرفوع المستند إليه أو اسمك مرفوعة إسناد ببالوي فاتيكر نكو مستند إليه خبر مسندة إسناد ببالي فاتيكر تمام نمس إليه ننابف عليه مسندية يعني الذي يسند إليه ona isnad yapılıyor. Tamam. Tamam. Yani isnad bağlı vatê ne ku müsned ileyhe haber müsnede. Tamam. Tamam. نحو قولك زيد قائم نكا زيد قائم زيد مبتدا قائم خبرية نوري. Evet. ومزا قائم مسند بال زيدي وزيدان قائمان زيدان مبتدا رفع بچيه Belif yaz. قائمان خبرية وجتسين رفع بالف زيدون مبتدا رفعوي ويا قائمون خبرية وج رفعوي باوي والمبتدا قسمان او واجب بره مبتدا ده قسم هذاش بيش هدو قسمه ظاهر ومضمر مبتدا ظاهر هي وضمير هي فهمت كي؟ ماذا والمبتدا قسماني مبتدا ده قسم ثاني تركيب اول. Evet. شي هو؟ آه، المبتدأ ها. والمبتدأ آه، نعم مبتدأ ise ها. قسمان. ها خبري دي. طب خبري دي ما خبري. مبتدا ده قسم قد يا. Evet. إيه. هذا بيش هدو قسمه ظاهر ومضمر فالظاهر ما تقدم ذكره ظاهر ايه ده كايد الباص ما جو زيد قائم وكا زيد نوري. Evet. والمضمر ايه ضمير 12 شن حبن دوزدنه وهي انا بس بيجي انا مؤمن انا مبتدا من خبريه نحن مؤمنون انت مؤمن انت مؤمنه بيك نوري انتما مؤمنان هذا انتما مؤمنتان انتم مؤمنون انتن مؤمنات هو مؤمن هي مؤمنة هما مؤمنان هم مؤمنون هن مؤمنات نوري. Evet. نحو قولك أنا قائم فأنا مبتدأ قائم خبري أما الضمير مبني مبني محلينا تبي محل مرفوع رفع الضمة نحن مبتدأ قائمون خبرية وما أشبه ذلك بنزل فانا والخبر قسمان خبرجي ده قسم شو تركيب أول؟ خبر مبتدأ ise Evet. أنا خبر. مفرد بدش بيش هدو قسمان مفرده وغير مفرد لا مفرده فالمفرد مفرد نحو زيد قائم فزيد مبتدأ قائم خبرية نوري ماذا فاي مفرده قائم مفرده. بلا نه تسنية يعني مراد مفرد يعني نه جملة وانا ها نه ظرف ظرف نه جار ومجرور نه فعل ذكر فعل قم تدا خبر يقضي عندنا مفرد قاشب انا ذا اسمار كده يعني خبري مفرد نه ظرفه نه جار ومجرور نه فعل وفعله نه مبتدا وخبره نه جملة. تمام. Tamam. وغير المفردات بجمع إن مفرد أربعة أشياء. شن حبن؟ چارم. الجار والمجرور بدل بيش أربعة. جار مجرور زيد في الدار، في داري. والظرف بزيد زيد أمامك مثلا، أمام ظرفه. والفعل مع فاتك وزيد قام أبوه، زيد مبتدا قام فعل أبوه فعل جملة خبري زيدنا. والمبتدا مع خبري مبتدا خبري خو تقول زيد أبوه قائم، زيد مبتدا أبوه مبتدا قائم خبري جملة خبري زيدنا. فهم كير؟ نحو قولك مثل زيد في الدار، فزيد مبتدا في داري ظرف جار يعني جار مجرور تعقيب حصل حسن خبرية. زيد عندك زيد مبتدا عند ظرفه تعقيب حصل حسن خبرية كاف مضاف إليه. زيد قام أبوه، زيد مبتدا قام فعل أبوه فعل جملة قام أبوه جملة فعلي خبر زيدنا. زيد جارية زايبة، زيد مبتدا جارية مبتدا أوشي مثل زيد جارية زيدة مثل أوش مبتدا زايبة چیه؟ جارية زايبة جملة جا خبري زيدة أو جملة اسمية. تمام بس. باب العوامل الداخلة على المبتدئ والخبر، يعني هذا باب العوامل الداخلة على المبتدئ والخبر، يعني باب عامل داخل المبتدئ وخبر دبن. وهي ثلاثة جوان عامل لفظي نفنا يعني. بيش هاي أعطى مبتدئ وخبر نمبتدئ وخبره. بتشكيدني. فهمت كي؟ وهي ثلاثة أشياء. فناجي سنة. هي مبتدأ. ثلاثة خبري أشياء تمييز أساس مجهولة جراي فتحة غير مصرفة. نوري. يا بدأت في فان هسه كان واخواتها كان واخواتي هنا جبنا أفعال ناقصة. وإن واخواته جبنا أفعال حرف مش بالفعل. وظننت أخواته جبنا بين أفعال القلوب. أفعال القلوب. ماذا أفعال ناقصة. حروف مشابه بالفعل أفعال القلوب. فهم كيف؟ فأما كان وأخواتها كان وأخواته خو فإنها ترفع الاسم شتكن رفع اسم أختكن وتنصب ونصب خبر أختكن. وهي كان وأخواته خو أذن كان أمسى أصبح أضحى ظل بات صار ليس ما زال من فك ما فتي ما برح ما دام. فهم كيف؟ وما تصرف من إيش فانا شيبن إيش فانا شيبن نحو كان ويكون وكن. إذا كان فعل وهي ماضية يكون مضارعين وجودك رفع اسمه نصب خبرتك كن أمر أوج رفع اسمه أختك نصب خبره. يجي اسم فاعلي وان اسم مفعول. إيكو هابن أوجي. إيكو هابن هنك تفضل تنين. كذا هن كذا تنين. وأصبح يصبح أصبح. من أصبح فعل ماضي يصبح مضارع أصبح أمر. تقول كان زيد قائما. كان فعل فعل ناقصة زيد اسمه ومرفوعة رفع الضمة قائما خبره منصوب نصبه فتحة. وليس عمرو شاخصا عمرو البياية ليس فعل فعل ناقصة بيجي عمرو اسمه رفع الضمة شاخصا خبره نصبه فتحة. وما أشبه ذلك هو بنزري فانا. فهم كير؟ وأما إن وأخواتها إن وأخواته خو حروف مشابه بالفعل ما تقولها حروف مشابهه بالفعل حرف بنزري فعلي فإنها تنصب الاسم ونصب اسم أختك وترفع الخبر تام ترسا كانه نصب اسم أختك رفع خبر أختك نوري أو شنا وهي إن وأن ولكن وكان وليت والعنفانانة. تقول ماذا إن زيدا قائم محقق زيد قائمة إن حرفك شو حروف مشابهة بالفعل تبيجي زيدان اسمه ماذا منصوبة نصبه فتحية قائم خبره مرفوع رفعه ضمه وليت عمرا شخص ليت فعل حرف حروف مشابهة بالفعل نوري معناها 8 خزيكا عمران اسمه نصبه فتحية شخص خبري مش مرفوع رفعه ضمه وما أشبه ذلك بنزري فانا بنزري بس بيجي كأن زيدا مريض. فهمت كي؟ بنزري تبيجي مثلا أو باشقة كي جاهنة لكن زيدا قائم قبل جملة كبيشتها. ومعنى إن وأن للتوكيد إن وأن معنى وان شنو؟ تأكيد محقق نوري. ولكن الاستدراك لكن ايش باستدراك؟ قلت استدراك دفع وهمك چه بوبش عبارة كي در باس بوي ميزه تقول زيد تقول زيد صالح غير مثال صالح جاميره نور وهم چه دبه تدبي لكنه بخيل نا جملية استدراك أذى دفع وهمك عبارة كي بريت شيء بوي شي ده بريگو وهمك هات وهمي راكل أبو استدراك. تمام مثلا تبي فلان كاس ميره امير غالب جاميره تبي لكنه بخيل. تمام دفع وهمك كناشئ عبارة كي بريد دفع وهم ناشئ عن عبارة سابقة. فهم كيف؟ وكان لتشبيه تشبيه بنزتمية بس كأن زيد أسد زيد تانكي شيره. فهمت كيف؟ وليت لتمني ليت بو تمنية تمنيش خزة طلبات تشتي يعني ليس محال برزور يا برزور يا جي محال. ليت الشباب يعود يوما خزيكا كنجي بفكر يعني فتقرأ بس دي جنج بم واو نعم فهمت يعني. Herhalde Genç değil mi? Sen az genç değil mi? Demek ki biliyorum. Evê ne temeniye. Ve leale li teracî. Leale ji bo çi ye? Ji bo rica ye. Rica yani ümîda te heye. Tamam yek ümîda te heye ku baş vet pê leale zeyden yeşfî. Yani ew sıhhet bide. Tamam. Tevakkû jî beklentî ye. İntizar. Tamam. Leale zeyden yetî mesela. وأما ظننت أخواتها ما قف على القلوب يا ظنا ظنا فإنها تنصب مبتدا والخبر أو جي عين نصب مبتدا وخبرتكن أما على أنهما مفعولان لها شكون كنت مفعول فهمت كي؟ وهي ظننت وحسبت وخلت وزعمت ورأيت وعلمت وجدت واتخذت وجعلت وسمعت أفن نوري إذا تقول ظننت زيدا قائما. مثال كان زيد بياي ظننت فعل تفعل زيدا مفعول أولى قائما مفعول ثاني. مثل متذكر مفعول أول خبرك مفعول ثاني. فهمت كي كي انتوا ورأيت عمرا شاخصا رأيت أو معنى علمت نم معنى أبصرته معنى إيه رأيته معنى أبصرته مفعول كي جرتي نفعل قلوبه. فهمت كي؟ هذا معنى علمت يعني أظن عمر بياي رأيت فعل تفعله عمرا مفعول أولى شخص مفعول الدواء وما أشبه ذلك بنزري فأنا فهم كير؟ وآخر دعوانا أن الحمد لله.